السلام عليكم ورحمة الله وبركاته. خيار الشرف تلاقي ملك السؤال دون ذي عالم قتشو ترهم سكين كان لولا كان عبد الرحمن بن عبد الله بن حاج وذنه برنامج آد إيا آد أحي صبدا أو قصابسا Why we love sex محانو جعلنا هاي جماع أما قلمضة أما السرير تباشر كده أما الرايحة ديده أما واحد لو يقنا و ضد بعض شرائع شرائع مثلاً مشي في حياة بدن غاركود why مرّون باين سو ماله وايت هاي ضد كأدون كأو كعسق بدن و green make up دب عصر green make up مسرّون با سو ماله وين ايت هاي ضد كأدون كأو تمشي بدن ما هاي كده على يارين تعصي هي وحياة كلو آدي آدي حيس بدن dowladaha cadawga Soomaaliya ee Ethiopia Kenya iyo Amiso oo ka shaqeynaya burburka dawladda Soomaaliya doonayaan inay qabsadaan dalka Soomaaliya halbanada Mooryaanta ee Jeso iyo ee Khaniisnimada u dooda ayaa mahad sala oo kalmaysanaya Al-Shabaab iyo qabqabalayaal hore ee dagaalka sida Axmed Daaci iyo Ragbash iyo Khaled Yahuya oo ka shaqeynaya qaraxyo qorsheysan isku horkeenka ummadda Soomaaliyeed iyo inay afka ciidda u galiyaan dawladda iminka dhalatay ee urdanka ciidamadii lagu tababaray dalka Turkiga oo dhammaantood ay fakadeen marka laga reebay ilaa iyo lixdan kuwa soo socdana ay fakan doonaan sidoo kale ardada loo keeno waxbarashada dalalka dibadda sida Turkiga oo iyaguna fakada taas beddelkeeda maxaa loo baahan yahay in ciidamada Soomaaliya lagu tababaro gudaha dalka Soomaaliya سيأي داعا دالكودا إيا دادكودا إيا دين تودا ونغدا بس كين كان الله بغور كالصوماليا أو كهور تشيدا سيدا ورر كغار كودا إيشيغا يان عيدما آي دولة دا صوماليا أو غلاطين دالكا إيتوبيا أو أوسو توبرو عيدما قارا يا إلالا بكون أرين تاسوا كهور تشيدنا مرا يلينو وانا قرن دومس وانا ميدا كنتي كدي مركي أي وسيرة دا إيا حل دبان نضا إيا مدحوينوهو markay u dabceen amarada Amisom iyo Ethiopia iyo Kenya taasi waxay keentay in laga faa'iideysto siyaasadu ma aheyn cadawga isu dhibtid siyaasadu waa nin rag oo gees iyo laba xiniyood inaad noqotid kana horti maadid cadawga waa tiraahda no Soomaaliya Soomaaliya leh intaysan Ethiopia boqon kor waxay ahaayeen dad laga haybaysto laakiin maalintii ay boqdeen Nairobi iyo Kenya iyo Addis Ababa sharaftoodii baa hoos u dhacday cadawgoodii baana ku yiri akhtu سالي سيتون وا دبع سر ميك اب وا نجرال وا اورجانيك وا بيوت نجرال وما باهند بلو ميك اب يا خنيس نما يا داهر تشاسو هكا طريقي سقاطي وما باهند خنيسين تاع سرقا بلو ميك اب وا كانسر وا كيميكو اس كايرالي هرتان كوت صيا داو سي عاد موطاي تما يقصا سما فير سيا اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد كعسي وصوص على سب بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسد اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنه والناس تبع سر جرين ميك اب بلدها دبع سر جرين ميك اب بلدها متكال هدي لا يكون نادر قاعد هدي لا يكون مايو ما بهند وحكى له ساس وما سامتي ساس هذا يسا هدي لا يكون مايو بسم الله الرحمن الرحيم وامر سوما هذا رجع لي ونجر البيوت هدي لا يكون مايو لا هذا وبانين مذا بك خلني سنت إلى المرسط من مغلسة ترتيب شلون هذا قادر يسا عشان يستر هذا رجع لي bidaartii daawo u tahay aqoolkii daawo u tahay adar gacaliye qoraha ku daliigo meel walba ku daliigo islaantaada ku daliig uma baahnid khaniisinta make up iyo fannaaniinta ma garatay all right saasa daysa tartiib hadii la ku idmahay tartiib saasa daysa gadaalna wadka waxaynaysa saasa daysa khalas khalas samatiri khalas okay وعن قلينا مرك عشر كيني يا سلام يا سلام وعشر رسمية ما هاي قصة أرضية سكارد ما إيه قال أرتو أربع عشر سلي سيتو عن قارق راح قشري
Alright, diyaar ma tihiin? Waxaan joogaa magaaladaas aan joogaa haddii la ifidmahayo saad u jeedaan. Inkastoo aysan kor ka muuqan laakiin haddana halkan ayaan idinkaga soo tabinayaa haddii ilaahay ku idmahayo warbixinteenna qiimaha iyo qaayaha leh. Alrighty, halkan ii dhig marka haddii ilaahay ku idmo miskiinka Alleh. Okay, Soomaalidu waa dad aad u jecel cusmada ama jimaca ama galmada, ayadoo dadkoo dhanba ay jecel yihiin ayaa Soomaalidu aad ay u jecesha cusmada, si gaar ay u jecesha. Habayana beridii sheega dilaa kuidmaya, waana dadka waxay ku jiraan Soomaalida adduunka ugu macsiyada badan, ugu sinada badan ayay ka mid yihiin kuwa qurbaha jooga. Aad bay u sinaysteen. Maxaa keenay taas? Marka kacsi iyo sino isku darsamay. Waxaa naaga aad arkaysaan barida ruuxaysa oo hoba la sheeganahayo oo aydisku ku dhacayo kuwa khaniisiinta noqday iyo kuwa xagga ka dhacay iyo gabdhihii fakaday iyo wiilashii fakanay. Maxaa keenay kacsi? Soomaalidu inay noqoto dadka adduunka u kacsi badanna maxaa keenay? Dhegayso dadka ku takhasusay, dhegayso ii dhammaahayo beenbeen iyo huuha. Allah baa nagu abuuray subxaanahu wa tacaala jacaylka aan dumarka jecelnahay, dumarkuna ragga jacaylka ay jecel yihiin. Waa fitra ilaahay nagu abuuray, waa shahwa ilaahay nagu abuuray. Qofka bani aadamka marka uu ilaahay addeeco oo naf iyo shaydaan khilaafo oo xaaraan ka dheeraado, malaa'igta waa ka fadli badan yahay. Maxaan ku yidhi malaa'igta maxay waa ka fadli badan yahay? Laakiin markuu ilaahay caasiyo oo shaydaan iyo naftiisa raaco, malaa'igtaa ka fadli badan. Maxaa yeelay ilaahay shahwu ku abuuray bani aadamka, malaa'igtana shahwo laguma abuurin. Laa yacsuuna allaha maa amarahum wayafcaluuna maa yu'maruun. ilaahay ma caasiyaan malaa'igtu, waa shahwo ba ilaahay kuma abuurin. Laakiin waa addoomme ilaahay abuuray, cibaadooyin kala guduwan bayna qabtaan. Qaar baa nafta qaada sida malaku mowt aad u taqaanaan, qul yatawafaakum malaku lmowt aladii wukila bikum. Qaar baa jannada albaabadeeda jooga, qaar baa naarta albaabadeeda jooga. Waxyiga jibriil baa keena haddii ilaahay ku idmaayo, qaar baa haddii ilaahay ku idmaayo ilmaha marka laabo ilaahay jibriil. Marka hawlo kala duwan bay qabtaan makhluuqaad ilaahay abuuray, kana abuuray yacni iftiin, hawlo kala duwanna ilaahay ku caabuda subxaanahu wa tacaala. Kiraaman kaatibiin yaclamuuna maa tafcaluun. Sakiska iyo cilaaqada sakiska ama jimaaca basharkao dhan baa jecel, bani aadamkao dhan baan jecel. Ilaahay baa nagu abuuray inaannu u iilanno. Cuntaad u baahanta gaaja haysa, waa cuntay gaajadii waa iga baabaxday. Okay, oon baa ihaya. Okay, bismillah. Oon baa ihayay, waa iga baabay. Alxamdu lilaahi rabbi alcaalamiin. Okay, hurdaa ihaysa. Okay, bani aadam daciifna taan kuu sheegaya, hurdaa ku qabatay. Okay, rag waa seexatay, hurdadii waa ka dharagtay. Alxamdu lilaahi aladii axyaanii bacda axyaana bacda maa amaatana wa ilaahi annushuur. Okay, bani aadam daciif kaadi baa ihaysa, waa orday. Alxamdu lilah, kaadi baa ihaysa, waa iga baabaaday. Okay,
سحراك وغبطي أما مد على أما مد جيعزن مسخشة مسخشة علاش الله رضي مسخشة فريسة لا ما تكسس السحرة دي غفرانك إلى هنا ما تسكر إلى هنا تمنى الحمد لله لا بكاء سيرة دي لا يكود معي بني آدم ولو أباهي إن آدري ولو أباهي كعس هي قوق باي هيا كعس هي قوق أوكي هل كاسا لغوك على بحي مرك هل كاس أي لغوك على بحي يس هي مد كعسي يا حلاشي يدريد إلى هرب إلى الرهات سدي بورس سدي مكتك قرى بسنجا وغبتي كرة عايزتي كبا صالي كقبا بي كدغي تسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة مدنا الزنادي إلى حاران شيء إيا النوعية ذا كانت دوان إلا واحد كنا عايا قفكم مركو صومالي ذا كعسي كبا كبطي وأنا دادك أدونك أوك عسي كبا محاك أنا صببتا كوشي غيا إلا دادك أدونك أوك عسي كبا صببتا كنت أيضا كوشي غيا مانتي إيا الصومالي ذو إلي حاران تسكو وصان أو تنتان أو كلامي ذا قلان oo naga har sharmutooyin ka yeelay maga sharmuudiyada oo khaniisinta hoobalada ay ay Soomaali ololiyeed oo dhilaynimo iyo sina u yeerayaan oo fasaadiyan dul iyo cirba fasaadiye dulki fasaadiyeen oo dhalinyaradi fasaadiyeen oo odayaalki fasaadiyeen ana ku tilmaamay soo dhigayso marka Soomaalidii qurbahay tiin سمعني قربها ما كان يتيمد وقعدت كعسي بعدين قربيه بيجي مادين وليكو مش شيء صابت كان تاني سمعني وكعسي بعدين دونك قربيه بيتيمد كعسي جيبه كوج أحسن واجي أحسنين مركا هاي يا دمر بقى مركا وحباكو عبرسن وعبرسين إلا كعسي جيبه وقعدت كعدونك وكعسي بعدين واجي أحسنين وأنسين مال فرفران بيجي مادين هل مر بيلا بكر حين قا حجاب كي بيتورتي خنيسات بين نقطتي تمشى يقطتي بلو ميك أب قرآن كي بيكتكتي سنة دي بيكتكتي دين دي بيكتكتي مال والبا والا تمر يا مركا حفلة ده حفلة ده حفلة ده ووصمو يدزنو يا حفلة ده الصومالي اي سمي سعر بوالا سكو وصار والله يبان بيم كل شيء بالله يطلع رواية ده وركو اسكناف شيشة ده وركو اسكناف وتيلا ده وركو اسكناف قبلها عادي اللو كفصة دل يدي بدب عادي نورمال وي قبلها الصومالي دوالا كفصة ده حانا كينا يد قبليه او لفتي قوضو كعصدي يا نمان كيو كعصدي يا شعب كيو اسكو نحجره او مارتي اينا ديركي اينا دير افتقاوي او ولالكي اينا ديركي وي اينا افتقاي اياكم والدخول على النساء اسكتشرا هوينك او قلنينا افرأيت الحموى يا رسول الله كورا نيك حيث كيس يا قرابة ديس يالك هو الموت الحمو الموت كاسر دينجرة كوا كونو وخطرة كوا كافة وما اسكتشرا يساعي على كل محاكاني صامالدو ayada dadka oo muslimada ay jecel yihiin oo ku raaxaystaan Soomaalidu inay aad u jeceshahay uguna kacsibaantay adduunka wasmadana ugu jeceshahay uguna kacsibaantay maxaa keenay adoo balaadiga muslimadu way jecel yihiin haddii marka lagu caburayo wasmadii oo san xalaal helin sana socota ما دعيسة ما دعيسة ما لبضن إلا هذا ما لبضن إلا دونته قبر بلواي نم بلواي ما لبضن بلو ميك أبو خنيس نما صوب حيسة أمي صم يا كورا يا إذا ما أمي صم أرجع إني كل سنة شريان مركي وجوه رأي أنت هذا قبلها هذا قبلي يا إيه صم عليه بلاش أي رزق نكت قوايا قبلي صم عليه هذا نكت قوايا لكن بري يورا مركي قبلها لقي إلى لين شري أرجع يوسي شري أمي صم بردي يوم أنا هذا كان يي تبي أرجع يوسي جرين أرجع الصومالي إذا ما رأي يوسي جرين الله بيوسي جرين سام الله زعتان لكن هذا قبله بالي بالي سكالة ما خرب كي وراح المركز دعوه هل دولار نص دولار بيكون صار سهل أي شيء إلهي بيقول إلهي بيقصر رأي هك بنا ما رت دلالين كا قبله جد لا يكيد ما هي إنا لله وإنا إليه راجعون مركا أكون عايز أتذكر مركا حلاش أي كتغان حالات الشاذة حالات الشاذة سوق ملوط إنه نقضه نكي أما جاي إنه نقضه سمتنا بلو ميك أبي وحنا الشغل ناقل سبيانو بلو جاي أيونا مارتي بلو جاي يزيمي بلاي حيسينا يو خني سدة ناق ناق فول يسادي لا يكود ما يسمع هذا هذا واحد وقصة السودان بل هذي لا يكود ما حيوان كي بعد نقتل وهاي أما بصدا أي حيوان كرباية دادن أما حيوان كلو وحش أو وايلد قادن يلا فول يا هذي لا يكود ما هي
وعانا كو كان يسا إني ألكا آدانو خريس نما إيو اللوض نطو دبالا اسكاد دبيان أما ناغو اسكو حوقية وحا كان إيا وإذين شيغية وحا آربا إني نكغشا كايو لكن صوماليدو إني يهين رقا أوكا عسيا بدن يناغا أوكا عسيا بدن محا كاني يوروب يا مرايكا يا وحا ناجي دادك أوكو برودو دل جنسي وعودو كاسا كنعي مكا عصدان كينين بيعونان في ياقرو يا بلايو يا وحدران يا كيميكو يا قرون يا بختي مركز كبعد لقيت كيسي استاقها هي الله مدموصة بلايو مدموصة طاقو إلا مالنقوية رقنا لقام مدموصة وكاهم اللي بحاس مدموصة يا بحاس إني قورها ديشو سناس كمركا قبردو أي نوج سناس كيد قدبعو أيا حبنتا رقونا أي قدبع ده وأنا أقول لك أفكارك كايل على سميل درن جيت كايل على جليانيو من يرى ذا قرن أي حرارة كتب على سكوها بارا حين يا كايل على صور يا هدي لك كد ماي ما هو إلا مود موسى قراني لكن قال كي مالنا قوي أساس قيد هذي كده ما هي كده عودان قالوا ما تستلا وهاي كده عودان حبنتي ترن كأنا جزء كي أبا بعض مالنا نغطي صلوا توال صير لا مود موسى هاي هل ساعة مرك الله مود موسى كبعدي بقى عصنا يعني كقال كا هدي لك كد ماي أما رجل يروح أما مرايك تشوف أما كرين أوعره لكن صومالي ذو أيضا طبيعية بيوحيين تدكي أدونك وكعسك بطن معاك يا ريشاك حق إيا الضمر بواب بن ناقيه نوان ناقاه وقصك سن أدونك وكعسك بطن مركي لقبه شو هين مد ألبا فلق بيتري نين مد ناقت نين كيدي خيانته إيا مد قوغل دار سميسه إيا مد صدر مانا كنتن قورسته وكعس درتي كنتن لقورسته إيا مد هدي لاي كويد ما يشن نسكو قورسته يا ميد هدي لها يكويد ما يا ميال درن كده عده يا ميد بولس قوة عده يا ميد بعده وطرطنين كده يكويد كعسي يا كو كأهر أرني تاس دي لها بوربور كقويس يا كعسي هدي لها يكويد ماي ان ضدكي مركة ان كعسي ميلك لدوان بيلا أذيان لالن يا راضي الله يالكي عدو البقو كعسي هايو رق يا دمر بق قاربا وحي جعليين مركز قف وقف إلهي كعب صلو يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج قرب آدي قال يرى ولي قبربا وانكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنيهم الله من فضله الحمد لله قال يرى الصومالية الله كل رقية دمر قورك لا تيسري هادي لا يكويد مايو قورك باوحي هادي لا يكويد مايو عركا كجرة الله أكبر خميس لما يحرام ولا قداري قور هدوس هذا المحادة عيا إنه كشك يا أما قبادي هاي كشك يسو جنسي سكس كاو رمك وحكي شكاين يسا جنسي اما وحكي شكاين يا جنسي اما وحو داوانا يا اما وحي داوانا يسا في لما حنحن ديش يا يوتيوب يا بلايا يا وانر كيبل يا بلايا يا بختي اما هل كان بناك وقوشرا واتس اب يا ماتس اب يا ايمو يا ميمو يا ايقو سوريد يا ورد يا حق بلايا اللي قوشرا ايادو نصدوك العاورا هل كان يكادو كل صندها دي لاي كود مايم خير يا وناك يا قرآن يا سنو يا حلال قورة بلو ماتشهدو تهدي لواي بدل كذي حرام بلا راتسنا قارنه زنادي يهرون أبي وبركت يا روسامينيان مرة قبلها سومالي بينو شجان تعال بينك وأبوران كزليستان سن دولار يا شيشة ده هوتيل هذا بيتش يا رويال إيو ليدا إيو هذي لا يكويد ما إيو قبله يا هوتيل هذا سومالي وقوي كونفور شنطة سومالي قبله سومالي دولار قاتا يا فقري يا عير ما أوجد للا يا هل دولار كان أي جيت كيد كان يا وركي ضاف يا إيطاليا يا مال والبقربي قبله سوماليات أو لو قلت حد لو حد قد بي هذي لا يقد معي أوكي لأن يرى ذا إذا تذكر الصومالي ما حيكون عضي هنا يندك أدونك أوك عصب بدن كمشة كين يا مركان كلها هاي تذكر أدونك أوك عصب بدن إنين قربها يبيد أو مريك أما يروي يبيد أو عذرك قالوا كنا عي كان حاجة نقدك ما لدق وياك الصيل في تيسي ما لدق وياي ما يشان عن طلق قال الله لعونا كيمي كاليس قال لعونا استراتيجين بلا قدر جاي هرمون كناغا هكو بدن وعيال كسا كوا كل هرمون كناغا هكو بدن بلو ميك هبيا له واي عن طلق لعونا يو ما هاي كسا ميسان تاي وعاكو بدن تشيكين كان يوحن عني كيمي كاليس كينا محالا قادا استراتيجين قاد هرمون كناغا هكو بدن هكو بدن يا رقي كعسي با كو يران ايو او ضيبا هل كان كتغيا سومالي وتغيا لبا اسبوع صدع اسبوع بلبو تغيا عانا قيل بكدر جاي عن طبيعي عنا يا جيك شان يا تمن شرب قرصنا يا الغزال لا يا هذا يا شيخ قبلها يا ابو سا ابو يوسا ابو يوس ما بي قنا ما حتى ما ابو يوس ما بك ابو يوسا يا قبل يا ركابه لا ابو يوسا يا ورالك كان دي لا يكون لما تنشرك عندك صدق تنشرك وضن كان عندك وكيميكال يضفيا غير استعماليه
بل صوماليا هذا لجيي وحاس قرونكا أو لجاي استعدار يرضي وح سمعة أو بلايا لجيي هذي لا يكيد ماي في لماذا حارانتا في لماذا عن مريكا لقد داون نوضة دا بلايا دا ديشكا شنيموينكا هذي لا يكيد ماي شي شدة قرونكا عشان يعرف ميل درن يباس اللي ذا يميل درن لو عياري دل يرضي هذي لا يكيد ماي صونا موضوعي محاكينا يدتك الصوماليات إنا يهين دتك أدونك وكعس قبضن يوروب يا مريكا كعس بدن صومالي ناقا صومالي دو وارتي كعس مريا بن ناقا دونك هو كعس بدن وي والله بالله تلا يبان بين كوشي ناقا دونك هو كعس بدن وي ناقا صومالي هذا بين يلو كوشي رقا صومالي نو رقا كو كعس او بدن دونك كو علميا حاكي انا مركب حاس وحاكي ليس بلادو كفكر بالقرا بل إلهي النعمين كإلهي نسيه ضديه هو عيرته عيرته هذا أنت أنا كوش شيء صابت أي صمار ذي ينتك أو كعس قبضن طبعا لا يا هاي نرتوا وكحم هاي دولة صوماليا أو صاحبني ما أمه جسكين يا إثيوبيا I'm sorry أدبر وحمة إن بس كريو أذيع وآين أحد ما لحبش دول لجو آمناي خيرو أم حارة هذا وش الله فرماتو ام حاره سو دويستاي ادا غوريا كوبين سومالينا كوبين ان الله لا انت ام حارك ايد بسو دويست ودنيينتي لما سو دوين الى هدا ما ارغنا ودنيينتي حلاسها ودنيينتي سومالياد حلاسها لما سو دوين ددك ام حاره كا اغدوا بال سو دويا نو واي ان ابي سكريو اديغا او اينه أحد ما لحب الشيدو لقوها من آية لقوها من آية ما أقول عري إنه لبكون صدحكون شنكون أسكري إتوبيا إن خير رأي فرماتش أقول عذان إن إتوبيا صوت طابرت نو نو أصوّد وحيرا كان الصومالي ريين تدك أدونك هو كعسي أبداً لكن إنت أنا تازقل إنكار تلافن كي آوان وريها تركيا وعيا سب One second, please. Turkey are now here. But if the mother saw the boy, man, or the daughter, or kufra, or kufra, then, wafak, then, Somalia. وافق هذا تركيا وعيا من والدة أو علماء أو صومالي أو ودنية وعليكم السلام الوالد العزيز حياك الله كيف الحال؟ أهلا وسهلا شيخ عبد الرحمن حياك الله والد يا ابو معاد صومالي او دم با كودغيسانيسا مدخ دلكا كودغيسانيسا برلمانكي مدختويدي ولا كودغيسانيا waxaan rabaa inaan ka wareysto adigoo maadsan ciidamada Soomaaliyeed iyo ardada Soomaaliyeed ee dalka Turkiga lagu tababaro xagee ku dambeeyeen ma dalkii bay ku noqdeen mise way fakadaan maalin dhawayta waxa arkaynaa boqolaal tababare xagee ku dambeeyeen marka ma waxay u sii ma waxay u tahriibaan dawladaha Yurub Yurub ay sii tagaan ha meelahaas ee Austria iyo meelahaas ee Timaraan ee Greek ee ka dhacaan kadibna waxay sii aadaan Austria iyo Sweden iyo meelahaas ee isku iyo Germanka u sii badan yihiin marka wax loogu calaamadeeyo yaa waxa soo kale
waa wax aad iyo aad looga calool xumaado. Yani ciidan oo loo soo diray in waddankii ay difaacaan, in ay tahriib iyo ay ka doortaan maxaa la yihaahdaa waddamo shisheeye. Marka ma waxaad leedahay badankoodu hadda kuwii maalin jira way taqalin jabinayay, meeqa ka hartay? marka lixda meeya hartay miyaa tiri? Lixdan meelahaas ciidan wax noocaas oo kale ku artay. Awalma boqolaal bay ahaayeen? Boqolaal way ka badnaayeen, haa, oo loo soo diray in halkan ay ku tababartaan oo waddankooda ay anfacaan oo ay laabtaan. Marka alasaf shadiida badanka waa sii socdaan. Ardaydana waa la mid saas oo kale. Taa waxay sababtay in dowladda Turkiga ay qaraar ay ka qaadato oo ardaydii keenitaankoodii iyo ciidanka laftigooda xataa ay aad iyo aad culays ay u noqotay. Aysaba ictiraafin xataa arday oo laga keenayo oo ay u fidiso waxbarasho oo maxaa la yihahda lacag la-aan ah. Marka waddaniya xumaan baa lagu arkay. Marka ma fiicnaan lahayd maadaama Turkigu uu dalka Soomaaliya saldhig iyo bays aad u weyn oo la dhihi karo adduunka midda ugu weyn buu ka furtay Soomaaliya, in Soomaaliya ciidamadeeda halkaa loogu tababaro saraakiil iyo saraakiil xigeen iyo dableydaba in lagu tababaro xeradaas dhowaan xariga laga jari doono, oo aan rajaynayna madaxweynaha Soomaaliya inuu xariga ka jari doono, in lagu tababaro ma fiicnaan lahayd? Taa waa fikrad aad iyo aad u wanaagsan, maxaa yeelay haddii ciddii lasoo diro oy maxaa la yihahda ay sii soconayso, waxay ku wanaagsan yihiin in lagu tababaro waddankooda dhexdiisa oo si ay dadkooda iyo dalkooda ay u anfacaan. Sidaa ayaa aad iyo aad u wanaagsan. Ilaa iyo xilligii dowladdii burburtay, dowladaha dariska nala ah ayaa ciidamo soo tababaranayay, ama dowlado ajnabiya ayaa ciidamo noo soo tababaranayay. Ma fiicnaan lahayd Soomaali ilaahay inay ku tashato oo ilaahay tala saarato, kabacdina iyadu isku tashato oo danteeda raacato oo wiilasheeda ay tababarato, cid kalena aysan ka sugin inay dowlad u dhisto? Maqula fiican tahay? Sheekh Cabdiraxmaan, waad garanaysaa maxaa la yihaahdaa carabta waxay ku maamaadaan dabarka hadduu ku yani u baahan yahay ay ku cuncunaysa dabarkaaga hadduu cuncunaayo, oo cid kale aad ku tiraahda ii xoq meeshii ku cuncunaysay si daaragta u tegi mayso, oo barba waxaad leedahay intuu u bax kor u bax dhinac u bax, laakiin adigoo kale markii meel ay ku cuncunaysay dabarkaaga toos ayad u tegaysaa. Cid aan wax ka sugayno oo ilaahay abuurtay ma jirto, annaga inaan isku tashano oon wax istarno ayaa loo baahan yahay. Cid kale aan wax aan ka sugayno oo noo tari doonta mustaqbalka abayraatee ma jirto. Soomaalidu waxaa loo baahan inay isku tashato oo ayada isku tashato, ayada is-anfacdo, taa keliya ayaa xalka uu ku jiraa. Soomaalidii meel walba way isku haysataa dal iyo dibadba, qabiil iyo qurun iyo khilaaf, qabiil qurbihii qabiil walba jaaliyad uu isagu furanaya u gooniya, reer hebel jacalan taaganaysa gooniya. Dalka Turkiga jaaliyadda joogta ma jaaliyad midaysanba, mise qabyaaladii waa in soo gaartay qabiil walba caalanka taagan jiray? Taa waad garanaysaa Sheekh Cabdiraxmaan, horta waa cudur ilaahay subxaana wa tacaala nagu ibtiday, ilaahay subxaana wa tacaala biasmaai lxusna wasifaati lcula wabismi lacdam idaa su'il ajaab. Waxaan ku weydiisanaynaa inuu ilaahay u cudurkaas naga qaado. Cudur meel walba ku faafay weeye. Oo waxaan u sabab ahaa